بعد على البوسي ما طلع، برجع we just joined. ملكة كانت attend، حكيتني ونازك بعد ما بينت عندي. اوكي سنة على البوسي ونازك. يلا خلينا نبلش. احنا عنا هيدا الاكسرسايز، اكسرسايز 3، نحا اقرا برجع بسألكم عنه اسئلة. هبلش it's page، نحنا عم نشتغل page 107 يو 7. okay so page 107 exercise 3. Rickets is a rare disease of the skeleton that is usually due to a deficiency in vitamin D. اوكي نازك عم تحضر. ايه اوكي سوري. Yeah. As in rickets is a rare disease of the skeleton that is usually due to a deficiency in vitamin D. In some cases, treatment with vitamin D is ineffective. Such individuals are called vitamin resistant. The following pedigree shows the spread, and the two pedigrees A and B, okay, spread of the disease in two families, A and family B. أول سؤال is the allele responsible for the vitamin resistant disease dominant or recessive? Rima, I need you to answer this question, please. Rima. يلا مس عم بقرأ. Okay. Dominant or recessive, okay? عندي حسن عز الدين. Justify. Yeah. Justify if it's recessive. You can look back on the introduction of pedigree. أول ما بلشنا pedigree وشوفي كيف ال dominant لازم تكون شكل ال pedigree وكيف ال recessive. لأن ال parents affected woman و healthy man. بالريسيسيف لازم يكون two normal parents. عطوني affected. ايه في حالة مثلها لهيدي؟ لا. اوكي فإذا هي على الأكيد مانا ريسيسيف. دوميننت. اوكي هون يعني هو مغير الألوان عشان تنتبهوا، الأحمر هو الهيلثي والأزرق هو الأفكتد. أوكي أنا ما عندي اثنين أحمر، مش موجودة هيدي، أعطوني واحد أزرق. فإذا على الأكيد هيدا على الأكيد it's not recessive it's dominant، مش موجودة هيدي الحالة عندي. طيب dominant شو بعمل justify عادة إلنا؟ How to justify؟ إنه كل child عنده واحد affected parent فإنه بصير dominant. Okay. Every affected has at least one of his parents affected. Exactly. Okay. صح جاوبتي قبل ريما ما هيك؟
لا لين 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 اوكي فزن every affected child has at least one of his parents affected. اوكي let's continue. إذن خلصنا من dominant recessive. شوف شو بعد ناطرنا. The next table shows the descendants of affected individuals married to healthy partners. So, أنا عندي affected individuals أخذوا healthy partners. خلينا نشوف بأي طريقة. أول مرة بيعطيني table. This is the first time بيعمل introduction لتable. Mothers having rickets, healthy father. Okay, يعني الأم ملونة الفاذر healthy father having rickets healthy mother البي ملون okay والام normal so the number of couples كان عددهم يلي بيطبق على هيدي الحالة كان عددهم 45 كابل. جابوا affected girls بنات ملونين 24 بنت. healthy girls 24 بنت يعني equal بين ال affected وال healthy. affected boys 26. the idea is very simple ها huh? ركزوا معي بس. The healthy boys 22 تقريبا كمان equal. في يقول نص وربع تقريبا equal 22 و 26. هناخد approximation. So the total number of children can 48. لما the father having rickets أخذ healthy mother number of couples كانوا هن 24 couple. ما جابوا ولا بنت ولا بنت healthy. ما في عندي ولا بنت healthy بس عندي كل البنات affected. affected boys ولا حدا affected. no affected boys. okay healthy boys كلهم healthy. كلهم healthy boys affected girls girls كلهم affected. أنا هون بدي أسألكم برأيكم بيكون sex linked أو autosomal؟ أكيد sex linked. أنا بدي أعطي example لحتى أفسركم إياه أكتر. إذا عندي for example ND cross نقول DD بحكي أوتوزومال أنا هلأ أوكي حأفترض إنها أوتوزومال بس لوصلكم لفكرة إذا كان عندي هيدا الفيميل وهيدا الميل بيطلع عندي نص نورمال نص ديزيزد مظبوط Is it true? Yes. Okay. خليني أنا أعمل زي ما هن اشتغلوا فوق. خليني أجي أعمل switch للميل والفيميل. يعني أجي أقول الـ ND normal هو الميل زي ما هن بدلوهم فوق. شفتوا هن بدلوهم. أنا رح أبدل هون نفس الشيء. السؤال هو will it change the result here؟ إذا أنا عملت switch للmother والfather genotype will that affect the descendants genotype أو phenotype؟ هلا إذا عملنا cross رح يبقوا نفس النتيجة يعني half N و half T. أوكي فإذا أنا فيي طلع فيي أوصل لنوت يلي هي
depress and its inverse من إله يلي أنا هلا عملته inverse عكست الميل والفيميل genotypes. إذا الكروس and its inverse بيعطونا same result معناته بكون the gene is located on an autosome. إذا different results معناته بكون it is located on a sex chromosome وهيدا يلي هو موجود عنا. أوكي؟ فإذا أول شغلة بدي أقله the cross and its inverse يلي هن المother affected أخذت healthy father, father affected أخذ healthy mother. The cross and its inverse gave different results as we can see in the table. اختلفوا. كان عندي affected girls and boys. صار عندي كان عندي affected boys and girls و healthy boys and girls. بطل عندي ولا بنت healthy وبطل عندي ولا صبي affected. So it did not give the same result. Then the allele of the disease is not located on an autosome. Okay, it's located on a sex chromosome. بيبقى عندي بدي حدد أنا بين sex chromosome X يعني بس أقول sex linked بيبقى عندي بين ال X وبين ال Y موجودة على ال X non-homologous of X or non-homologous of Y. Okay, who can tell me if it is on X أو على ال Y with justification is from the table. نفس الطريقة اللي نحن تعلمناها بس you should use the table. ما عندي أنا pedigree عندي table بس نفس الكي اللي أخذنا مهدي ماشي طالما أنه في بنات مصابين فهي على X في عندي بنات مصابين هي على ال X هي مش على مش هيك نحن كيف نشتغل نفترض موجودة على X أو على Y وبعدين بنرجع مزبوط يلا رجع فكر فيها نحن بدنا نعمل if it is located وبدي أعمل deny طيب I will give you فطلعت معي على الأوتوزون فعشان هيك ما استعملت okay. Regroup your ideas okay اللي كان مشتغلها مبارح هلأ توضحت أكتر Regroup your ideas I will give you one minute بالضبط حاير عندي one minute فكروا فيها برهنوا لي إذا هي على X أو على Y بمبدأ اللي نحن مخدينه if and then it is not the case تبقى عندي الكيس اللي هي يعني إذا أنا قدرت برهنها هي مش على X حتطلع على Y إذا قدرت برهنها مش على Y حتطلع على X يلا take one minute Think about it and I will ask somebody. حمد فرفور are you there miss حمد miss اذا نحن بس بدنا نجاوب انه هي على X لازم نعمل بس deny للواي ولا deny للواي exactly إيه؟ لا X و Y هون ما في اوكي اوكي يلا مس حمد فرفور are you there مس نازك if you can answer نازك is with Rima watching the session نازك
اوكي بلحظ. يلا حسين. Miss, can you hear me? علي يلا يا علي. أول شيء نقول أول شيء ما نعمل deny the why. قبل ما نقول the deal is probably not valid on an autosome nor homologous segment of sex chromosome X and Y. أوكي. نقول هلا هيدي علي علي هيدي ما حنقولها لانه خلص لانه قلنا هون the cross and its inverse gave different results معناته هي منع على الاوتوزوم deny why. ايه اوكي يلا deny why. The gene is located in the homologous segment of sex chromosome Y. عندنا باول قولهم healthy father يعني الاكس واي ام يعني اكيد انه ام Okay. خليك معي شوي بس خليك معي حتى نكتبها. الهيلثي فاذر هون هو أخذ الهيلثي فاذر هون عنده اكس والان سمول لأنه احنا قلنا ديزيز از دوميننت والان هي ريسيسيف صح؟ سوري اكس واي ان هيك بهذا الشكل. يس يلا كفي علي. Having 26 affected boys يلي عندهم اللي عندهم اكس واي دي جود هيدول كان لازم ياخذوا لازم ياخذوا الواي ام فروم ذا فادر ميكينج النوم بطني افكتد سو ذس از ذا كيس. فيري جود. ذيرفور ذا جين اوف ذا ديزيز از لوكيتد صح. اذا نحن هون حنشتغل بعد شوي نحط على الاكس. اوكي حنحطهم على الاكس. قبل ما تروح الكهرباء عندكم السؤال اللي بعده بقول give the possible genotypes of the members of this family. يلا start with it miss. اوكي انا راحت عند الكهرباء مثلا اكيد انتو نفس الشيء start with it miss. يلي معنا هلا رح ناخد 2 minutes لحتى يرجعوا رفقاتكم يقدروا يعملوا join. I need you to give the genotypes. عم نشتغل على X with D capital والان سمول وما تنسوا الاحمر ايه للي موجودين. اوكي انا حاخد 2 minutes break حتى يجوا رفقاتكم يعني حتى انتوا تشتغلوا بهيدي الجينوتايب. يلا بس مس هو اللي ما عمل deny للواي قال انه هو انه في affected father عنده affected girl كرمال هيك انه مش على الواي. بس على عنا الواي فاي شو حكيته بس
ماشي اخدين بريك لانه عشان هلا تنقطع الكهرباء وهيك والتيتشر كمان. اوكي يلا shall we start. عباس معنا؟ MS. yeah. نحن هون هيدي الفاميلي بي هنكتب ال possible genotypes. اوكي حتكون على الاكس القليل حنحطها على الاكس وعندي الدي كابيتال هي ديزيز وعندي الان سمول هي النورمال لانه ديزيز از دوميننت وعندي مطرح ما هو ازرق افكتد اوكي الاحمر هو النورمال حبي يغلطني هلا هون بهيدا السؤال اوكي عشان هيك بدنا ننتبه عباس بدي منك to write the genotype تقلي genotype of the affected males الزرق اوكي ميلز عندهم اكس واي يلا شو بدي احط على الاكس دي ولا ان عباس دي لانه افكتد اوكي سو اكس دي واي هلا كمان بدي اياك ذا هيلثي مان هن هيلثي اوكي عندهم اكس شو اكس واي بنحط ان عشان النورمال فيري جود So X and Y. كن أنا خلصت من نص البيديجري. كفي معنا يا عباس. يلا. إذا عندي healthy woman. إذا عندي healthy woman. الhealthy woman شو بدي يكون عندها؟ نحن نعرف الwoman. يلا شو بدي يكونوا حاملين عندها؟ ان اوكي يعني شو بدي احط ان عشان هو ريسس اوكي فيري جود سو ان ريسسيف والريسسيف از اونلي اكسبريسد ان ذا كيس اوف بيور جينوتايب بيبقى عندي هودي اكس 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 هاي دول هن إذا هيدول على الأكيد هن حاملين دي صح؟ لأنه هن diseased يلا بدك تقلي هلا شو الإكس الثاني حاملة دي ولا حاملة ان؟ يلا عباس You're doing good so far يلا
حاملة ان لانه عندنا نورمال يشلح حاله. اوكي هيدي شو ماخذه؟ دي ان صح، ماخذه دي from her father، وشو حتكون ماخذه؟ ان الاكس ان from the mother. very good. اوكي هون عندي هلا اثنيناتهم نفس الجينوتايب، هذ اثنيناتهم كمان اكس دي لانه نورمال. اوكي ولانه الام نورمال حتعطيهم ان اند ان. اوكي انا بدي اياكم هون تشتغلون هلا دغري، يعني نقلوهم على الكتاب، انا ما حابعتهم بي دي اف هيدولي، بس هيدا البارت. اوكي اشتغلوه على الكتاب دغري، حطوهم على الكتاب. shall we move on؟ او اخذتوا صوره لالهم سكرين شوت؟ Yes, miss. Okay, yeah, let's continue. هلأ كمان بدنا نشتغلون لحالنا هودي. What is the probability for a married couple? نشوف مين. Yeah. What is the probability for a married couple both affected by the disease to have an affected child? The mother's father is healthy. أنا حساعدكم بس إنه مفسرها، بس أنتم بدكم تشتغلوها. probability لـ married couple both affected by the disease، يعني الأم affected، الباي affected to have an affected child. so the mother's father is healthy. أمه للباي healthy. الأم هي نورمال. أوكي يلا take 2 minutes to find the answer. تيتشر بي للأم هو نورمال ولا أمه للبي؟ أنا كاتبين mother's father. yes فاطمة معك حق مزبوط. يلا خلينا نظبطها. the mother's father بي للأم، بي ما بفيدنا بشيء أصلا هون. الباي already نحن عارفين the real genotype of the father، ما في داعي يعطيني شيء. okay yeah نرجع نظبطها. إذن M affected باي affected، هون ما ضروري يعطيني معلومات عن الباي لأنه الباي أصلا معروف شو عنده، بلا ما اطلع بيو بولاده معروف شو عنده. هون عندي the mother's father يعني بيا للأم لأنه هي بتاخد الأكس من بيا. أوكي هو normal. يلا take 2 minutes starting from now and I will choose somebody to give the answer. أوكي
Yeah. Did you find the answer? لا أنا مش مأكدة بس تقريبا. يلا فاطمة لكم. هلا هون بالجينوتايبس تقول الفادر هو اكس دي واي. Just one second. Yes. يلا نكتب الجينوتايبس الفادر اكس دي واي اوكي المادر المادر اكس دي اكس ان لانه اختي اكس ان من بيا اللي هو هيلثي برافو والديزيز هو ريسيسيف عنده اكس ان فيري جود اكس ان واي اوكي فيري جود هلا هي رح تعطينا two types of gametes half xd half xn هون حتعطينا two types of gametes half xd half y the union of these gametes هيطلع عندي بيطلع ثلاثة أرباع بربع أنا حقسم بنات لحال وصبيان لحال زي ما آخر مرة حكينا والبنات هن نص يلا خلينا نشوف ربع اكس دي اوكي اكس دي اكيد انتم فيكم تحطوهم بتيبل اوف كروس على الخرطوش وارجع حط الباراجراف ربع اكس دي واي ربع اكس دي اكس ان ربع x n y اوكي بيجي بتطلع هون الفيميلز بدي طلع معك فيميل نص ليش اكس دي اكس دي واكس دي اكس ان كيف نص نحن بدنا نشوف حتى يجيبوا ولد عنده ديزيز مش كلهم ديزيز اكس دي اكس دي يعني ريسك از 1 للفيميل اوكي يس وهاك للبويز يس وقديش للصبيان هاف اذا الصبيان نصهم نورمال نصهم ديزيزد سو ذا ريسك از هاف يعني 1 فور ذا فيميلز اند هاف فور ذا بويز Is it clear? Is it clear, miss? Yes. Okay. عيدة؟ يلا. عنا الباي والام affected. بس يكون الباي على الاكس. يعني يكون disease على الاكس. الميلز دغري بكتب لهم genotype. XDY. معروف. الفيميل كان ممكن تكون XDXD or XDXN. أعطاني هنت إنه بيا للأم هو نورمال والبنت بتاخد الأكس من بيا فإذا بيا نورمال عنده إكس إن واي حتاخد الإكس إن من بيا فإذا هي عندها إكس دي إكس إن فسر الجاميت الفادر هاف إكس دي هاف إكس إن أوكي المادر هاف إكس دي هاف إكس إن
two types of gametes for the father, half XD, half Y. يطلع عنا the table of cross إذا بحطهم برتبهم ربع XD XD ربع XD XN. يعني البنات كلياتهم عندهم disease. So the risk to have an affected girl is 1. عند الboys XD Y XN Y. So نص الصبيان diseased نص النورمال. Risk to have an affected boy is half. Is it clear? Yes. Teacher, نحن بأي حالة نحسم بين girls و boys؟ على sex chromosome X. Okay. Okay, بس يكون عندي XY و XX. هلا أنا بكرة عندي إياكم. أنا بكرة بدي أشتغل هيدا السؤال. إيه؟ It's better. يعني أنا ما عم بطلبوا homework لما homework إنه والله تكونوا كاتبينه بدكم تبعتوا لي إياه. أوكي يعني نكون نحن مرئين عليه ولو حتى أورالي يعني نحن مرئين عليه ماشي؟ أنا بكرة بدي أشتغل هيدا السؤال ومن بعده بدي أشتغل سؤال دورات. So please prepare it وبكرة بنكتب الـ exercise 3. أوكي؟ If you don't have questions if you don't have questions you can leave the meeting now miss. يعطيك العافية ماس. الله يعافيكم. لأنه عشان الامتحانات مش عم نحلهم كلهم 100% يعني لو ما هيك بنحلهم معي. نمرق بس هيك مرقة صغيرة علينا أوكي حتى ما نكون ضايعين نحن وعم نحل بس هيدا المطلوب. أوكي ماس. أوكي يلا I will see you tomorrow. الله يعافيكم. Stay safe and take care ماس. Bye bye.